لقد صدق الشاعر عندما قال: ليس من مات فاستراح بميت، إنما الأموات أموات الأحياء. إن الأستاذ الجليل المرحوم الشيخ سليمان العناني من الذين لا يزالون أحياء بفضل أعمالهم الجليلة التي كرسوا لها حياتهم خدمة للوطن العزيز وتقديم الرسالة المقدسة التي تفانوا في أدائها في مجالات التعليم والتربية والمعرفة والفكر والأدب وفنونه والتاريخ وقروعه. ولد الشيخ سليمان عناني عام 1923 بمدينة القليعة العريقة. قبل بلوغه السادسة من عمره يسجله والده بزاوية سيدي يحيى، حيث تعرف على أولى الحروف العربية وبعض سور القرآن، ثم يعيده إلى مسقط رأسه ليلتحق بالمدرسة الابتدائية بطريق فوكا المخصصة لأبناء الأهالي. يجتاز المرحلة الابتدائية بنجاح، ثم يلتحق بأعجوبة كبيرة بإكمالية البرتقال لزورمجي. بعدها يغادر مدينة القليعة ليشارك في امتحان التسجيل في المدرسة الثعالبية الشهيرة بالجزائر العاصمة. هناك يتتلمذ على أساتذة كبار سيؤثرون فيه طيلة حياته الفكرية والثقافية والعلمية، أمثال الشيخ أحمد بن زكري والشيخ مزيان والشيخ رويس et Monsieur Rouvier. Qui nous a appris à moi et à beaucoup de jeunes de Coléa à avoir une situation. Je m'explique. Je remonte dans le temps parce que grâce à lui, beaucoup de jeunes de Coléa qui n'avaient pas la possibilité de faire des études au lycée, il leur a permis, grâce à l'amour de la lecture qu'il avait, comme vous l'avez si bien dit, et à la formation, de les orienter vers un lycée de renom qui est le lycée Amar al-Rachid. Et c'est Amar al-Rachid, c'est un franco-musulman où pouvaient accéder les jeunes algériens, enfin qui n'étaient pas algériens parce que c'était au temps de la France dans les années 1960, où tous les jeunes qui avaient dépassé l'âge du CEG, qui était je pense 10 ou 11 ans, de pouvoir faire des études. Et nombreux sont ceux qui, les enfants de Coléa et autres, ont pu accéder, maintenant sont des cadres soit en médecine, pour ne pas dire des cadres de la nation, parce que c'est un mot trop fort. يتخرج الأستاذ عناني من المدرسة الثعالبية في نهاية الأربعينيات، متحصلا على شهادة الدراسات العليا، متمكنا في اللغتين العربية والفرنسية، ومتبحرا في الأدب العربي والفرنسي، متفوقا في فن العروض حتى أصبح شاعرا مطبوعا، متعمقا في العلوم الإسلامية لا سيما فقه الملكي، حتى برع في علم الميراث. يعين الشيخ أستاذا للغة العربية وآدابها بالمدرسة ذاتها بالجزائر، حيث تتلمذ عليه مجموعة من الطلبة حظي جلهم في الحياة الاجتماعية والمهنية وحتى السياسية، أمثال الوزير السابق أحمد جبار والوزير والسفير السابق كمال بوشامة وغيرهما من الأساتذة والأطباء والإطارات السامية. Et donc il nous a fait aimer la lecture, la formation, le désir de la réussite, et nous avons pratiquement tous ceux qui ont fait Amar al-Rachid à l'époque ont réussi grâce à lui, qu'il estime et d'ailleurs qui maintenant, beaucoup sont déjà retraités, certains sont passés par lui en qualité de ministre, d'autres en tant que médecins de grand renom, d'autres sont dentistes, architectes, etc. Viennent jusqu'à maintenant, venaient du mois avant son décès, lui rendre visite. في نفس الفترة كان يقدم حصة إذاعية أسبوعية بإذاعة الجزائر راديو ألجي، متخصصة في أدب المقارنة لا ليتيراتور كومباري. يكلف بعد الاستقلال مفتشا للتعليم الابتدائي والمتوسط لولاية الجزائر العاصمة بما فيها ولايته البليدة وتيبازا حاليا. لم يتوانى في تكوين المعلمين الجزائريين الأوائل،
محاطا بمساعدين لازموه أكثر من 30 سنة من النشاط الدؤوب والعمل الجاد في جو عائلي لا يمثل له. كان أبرز مساعديه المرحوم الهاشمي السعودي وعلال لابري أطال الله في عمره. جوزنا ايامات نتاع معالقات وتاع خدمه وكونا اجيال تحت الاشراف تاع الشيخ سليمان العناني اللي كان بابنا واللي طانا المعلومات وعلمنا بزاف الصوالح. إلى جانب وظيفته في التعليم والتربية والتفتيش، كان يلقي دروسا دينية في مسجدي العتيق وسيدي علي مبارك ومحاضرات في المناسبات الدينية. Et jusqu'à sa dernière minute, beaucoup de personnalités, dont des directeurs d'instituts supérieurs, venaient lui rendre visite et le solliciter pour ses connaissances, surtout en charia et en histoire. انتخب رئيسا بالنيابة لبلدية القليعة مكلفا بالشؤون الثقافية والدينية. في سنة 1972 يقرر شباب من أبناء القليعة برئاسة المرحوم محي الدين بلوطي رفقة بوعلام خروس بن ناصر عاشور عبد الرزاق آدم الذين قرروا تأسيس جمعية موسيقية أندلسية. Un jour, j'en ai été surpris. Qui venait souvent le voir, il a été ministre pendant longtemps, c'est un très grand économiste, qui venait discuter avec lui, il discute très très longuement. Et c'était ce jour-là où j'ai appris que mon père avait une connaissance de la musique, quelque chose de faramineux. La musique, alors je le connaissais uniquement dans le soufisme et dans l'histoire et la littérature ou le fiqh. كان للشيخ سليمان الشرف لتسميتها بالغرناطية نسبة لمدينة غرناطة الأندلسية التي كان يتردد عليها مرارا. أضيفت لها كلمة دار في التسعينيات للاحتفاء بروح المودة عليها والمحبة والتضامن والإخاء بين أعضائها ومحبيها. ترحال دارنا الغرناطية اليوم تزهو وتباهي الديار تاه الدلالة منذ أن حل في فنائك وفد زادك الوفد في العيون جمالا حملوا نحوها رموز وفاء للأصالة أبرزوها مثالا رب حفل يقام من أجل ذكرى ولأجلكم أقمنا احتفالا ولأجل الأصيل من كل فاعل سوف تبقى آثاره تتوالى. كان الشيخ سليمان عضوا فعالا في المجلس التنفيذي بالجمعية مكلفا بتصحيح النصوص والتعريف بتاريخ الموسيقى الأندلسية وشعرائها بمساعدة تلميذه الأستاذ نور الدين لابري الذي لازمه قرابة 30 سنة وهو ينهال من معارفه فعوضه للقيام بنفس المهمة في دار الغرناطية. Et puis il nous a tous éduqués, nous sommes 10, 5 frères et 5 sœurs, et parmi les souvenirs, puisque vous me donnez l'occasion de remonter dans le temps, il avait droit en tant qu'enseignant à avoir tous les 2 ans un billet gratuit pour aller en France. Mais comme les moyens lui étaient limités, donc il préférait, comment dirais-je, pas échanger, disons, j'arrive pas à trouver le terme, je vais le retrouver.
il préférait qu'il lui donne un peu d'argent, de prix du billet pour nous permettre d'aller au lycée. Et je vous assure que lorsque un jour j'ai appris, quand j'ai fait le lycée à Marrakech, j'étais le plus jeune à l'époque, parce que moi j'avais la possibilité d'aller au CEG. Mais il m'a dit non, il faut que tu fasses l'arabe. L'arabe c'était, à quoi qu'il était bilingue. Il parlait aussi bien français qu'arabe, et c'était le véritable bilingue des Médiciens dans le temps. Et là, au lieu de partir en France, comme beaucoup à l'époque de ses camarades, il préférait nous envoyer au lycée avec cet argent et parce que nous n'avions pas de bourse. Enfin, moi, personnellement, je n'avais pas de bourse. Et ce n'est qu'avec le temps où j'ai compris l'effort qu'il faisait pour pouvoir payer mes études au lycée. C'était, à l'époque, je suis certain même, c'était 300 dinars, 30 000, plutôt pour revenir un peu à le temps, c'était 30 000 par trimestre, mais c'était énorme. C'était énorme quand je me rappelle qu'après l'indépendance, les gens percevaient 50 000. مع دار الغرناطية اتصل واحتك وتعرف على شخصيات فنية وعلمية كبيرة أمثال الأستاذ محي الدين بشتارزي، عبد القادر التومي، صادق البجاوي، عبد الكريم دالي، سيد أحمد سري، محمد خزناجي، الحاج الطاهر فرقاني، وقدور الدرسوني، لامين بشيشي، محمد بجدوب، أحمد بيرو، ومهدي شعشوع من المغرب. Et il ne faisait que ça. Sa vie, c'était la formation, et il nous a inculqué. C'est ce que, personnellement, ce que je fais avec mes enfants. Je ne peux pas imaginer quelqu'un qui ne participe pas à la vie intellectuelle de ses enfants par n'importe quel moyen. Et Dieu sait ce que moi, personnellement, j'ai fait grâce à mon père pour mes enfants. Parce qu'il m'a inculqué l'amour du savoir. Et quand on inculque l'amour du savoir, on ne peut plus s'arrêter. شارك رفقة دار الغرناطية في عدة جولات داخل الوطن وخارجه. نخص بالذكر الرحلة الأردنية بدعوة من الملكة رانيا بنت عبد الله. المناسبة مهرجان موسيقى الطفل، حيث قدم قصيدة رائعة لحنت في دولة البحرين مطلعها: شممت فيك أريج الطهر يحدق بي، أنت الطفولة من رعاك لم يخب. كان عنده واحد البويطه في المفتشيه دايره سبيسيال غير القاهره يقرا، ولا كش واحد يحب يفتي له حاجه يفتيها له باسكو لي تي تري فور. الشيخ الهاشمي سيتي لا كومبليمونتاريتي ما بين الشيخ العناني وبين الشيخ الهاشمي. يفعل يكون معنا الشيخ الهاشمي في المكتب. C'est le sel qui manque à la marmite. سيدي هو اللي يحرج الحال. هو اللي يحرج الحلا، وهو الصح، هو الصح الحق. والله يرحمه على كل حال، الله يرحمه. Il a laissé un grand vide. Il a laissé un grand vide. Mais il a marqué son temps. Il a marqué son temps. En tant que philosophe, en tant qu'enseignant, en tant que pédagogue, il a marqué son temps. والله يرحمه. ألف الشيخ كتابا قيما هو عبارة عن مذكرته بعنوان حمدون أو نفحات من المدرسة الثعالبية. كما ألف عنه الأستاذ نور الدين لابري كتابا جمع فيه بعض قصائده استهدف